السلام علیکم everyone, welcome back to my channel. ما استم سومی رضا، د چینل خو تمام شما را خوش آمدید موگم. دیشاو مو ره عرسی کوی کده بود، مو عرسی رایی استه، very excited. اینجی طاها زهرا کد نور زهرا ڈریس سلیکٹ مونه. خو اینم شراره طاها زهرا که امشاو د عرسی مو پوشه. So beautiful. Do you like your dress, Taha Zahra? Wow. ایم کالای نور زهرا که امشاو د عرسی مو پوشه. نشان بدید نور، نور ڈریس خو نشان بده مادر. Wow, beautiful. طاها زهرا ریڈی شده برای عرسی رفتو. موم آلی آماده عرسی. عرسی ام د مغل شادی هال بودگ، زیاد یخ بودگ، از اول خو دل از مه نبود که بوری، لیکن نور کد طاها زهرا زیاد ایکسایټډ بودگ، از او خاطر آماده. مو تقریبا 8 یا 9 ماه بعد عرسی آماده که مینگرنین. د عرسی مه موته نان زیاد لیٹ میده، هر کس عرسی کویټه ره میس کده، جای تمام شمو خالی. یا که نانی عرسی ره گاه زمانه، مطلب امی 1-2 سال پیش خو خالی بریانی میدادگ، لیکن یالی که استه بریانی هیچ نمیده، چاول ترکاری. Finally, here's a dinner time. So yummy, mama, mama, mama. از نان بعد که مینگرنین استیج حالت شی چی حال جور شده، اولاتا استیج فل خراب کده بود. کی مایه؟ بیری مایه درو؟ نوری شوخی سیل کنین، شکل خو رنگ برنگی جور منه، فوتو گرفتو نمیله. طاها کد نوری زیاد گشنه شده بود، بز نان که نوش جان کدی، از او بعد بیری کد داماد آمادگ، ایته زیاد رش شده بله استیج که مینگرنین جای پای نیسته، فل رش استه، هیچ معلوم نمشه بیری داماد. دیگه اینجی ام استه نور کد طاها زهرا، هر دوی شی ره گفتم فوتو شی بیگرم که مینگرنین نور ایته شوخی شده. مگه جرسی ام لوچ کو که ما بورم ناچ کنم. بز اینجی ام جرسی شی لوچ کدوم. طاها، کوم مزه میده عرسی آمادی؟ بیا ناچ کن، ناچ. نور. نور سیل، شوخی اینه.